نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون صدق الله العظيم سب دوست رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے درود شریف پڑھو اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد جامعة إسلامية إشاعة القرآن پیارو واہ جے ان عظیم شان دستار فضیلت کانفرنس میں اساں سب پنجے رب پاک کے راضی کرن جیلا جمع تھیا ان عظیم شان اجتماع میں ما اللہ رب العزت جے کلام مقدس مجھا ہک آیت تلاوت کئی آہے رب پاک جی بارگاہ میں عرض آہے تا رب پاک مکھے صحیح سمجھائن جی توفیق عطا فرمائے اے اوہاں کے صحیح سمجھن جی توفیق عطا فرمائے افہام اے تفہیم کا بات رب ظلمن جانبین کے عمل کرن جی بھی توفیق عطا فرمائے اساں جے ہن اجتماع جو خاص مقصد ہن قوم کے جہالت جے اندھیرے ماں کڑھی شریعت مطہرہ تے عمل پیرا کرنا ہے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جن جے ان قدھائیل طریقوں تے عمل کرنا ہے جنسا انسان جی دنیا بھی سدھرے انسان جی آخرت بھی سدھرے اللہ تعالیٰ فرمائے تو مومنن جیلائیو مناسب ناہی تو سب جا سب نکری پون علم جے حصول جیلا یا شئی ناممکن جے کنے گھر جا سب فرد نکری پون گھر جے کاروں ہمارا کے کیر ہلائیں دو
بوک پلالا ڈھورا ڈھگا ہن گھر جا باہریاں کم مہن سب جو مومنہ نکری اجن تو گھر جو کم کیر سنبھائے. اللہ تعالیٰ فرمائے فلولا نفر من کل فرقۃ منہم طائفۃ لیتفقہوا فی الدین. چھاجی لائے نچی نکری پئی من کل فرقۃ منہم طائفۃ لیتفقہوا فی الدین. ہر جماعت مجا مومنن جی ہر جماعت مجا ہکڑو ٹولو چھو نہ تو نکری تا دین کے سمجھی وٹھے دین جو علم حاصل کرے وٹھے دین سمجھی کرے پہنچے گھر جے باقی باطن جی رہنمائی کرے پہنچی قوم کے ڈیجارے لینذروا قومہم تا ڈیجارن پہنچی قوم کے جڑے جو یہ موٹی اچن پہنچے قوم دا لعلہم یحذرون شاجت کے یہ کچھ بھاؤ کرن ان ادھائیل دین من سبق حاصل کن. دینی ادارہ جہ میں پہنچے نوجوان ہونے ہار اچن کے موکرے کرے ان کے دین کی تعلیم اساں منور مزجن کرن آراستہ پیراستہ کرن جو مقصد صرف صرف ہی آئے تو وہ دین سکھی کرے پہچن علاقن میں ونی کرے دین جو کم کر. اج بھی دستار فضیلت چے عنوان صحیح